ڇا ٿو ڪرين مستري؟ ڏسندي آهين ڇا؟ ويڪري صحيح اٿئي. ها ويڪري صحيح اٿئي. 25 ڀينگ پور. السلام عليڪم. وعليڪم السلام خوش آهيو طبيعت صحيح آهي؟ استاد وڏو ڪونهي ڇا؟ استاد وڏو ڄاڻو آيو اڃا اٿس ڪجهه ٻه ٽي منٽ ڪلاڪ ڏيڍ لڳندس اڃا اچڻ ۾. ڪپڙا سبراڻا هئا ان جي ڪري مان استاد وڏي سان ڊائريڪٽ ملون ته پوء ويو پوء اهو پنج ڄڻا هي آهن ڇهون توهان کي نمبر ڏيون ٿا. اسپتال آ پي آء اي جي آفيس آ جا اصل وڏو منسٽر آ ان سان ملڻ آيو اسان کي نمبر ملندو يار ڪمال ٿا ڪيو توهان. درزي آ درزيء جي مرضي آ. ان جي مرضي آ جهڙي مهل اچي استاد آ. درزي آ ان جي مرضي آ استاد آ. بابا ائين ته نه ڪيو اڳي اسان پريشان لڳا پيا آهيون جاٿي انهن مان لين ۾ ٿا بيهارن هاڻي آخري درزي بچل آ اهي به چوندا لين ۾ بيهو. ظاهر آ ڊاڪٽر ڏي ويندو آ ڇا چونداسين ٽيسٽون ڪرائي الٽرا سائونڊ ڪرائي فلاڻ ڪرائي هي ڪرائي پوء پوري تحت تي سڄو چيڪ اپ ڪري پوء به علاج ڏيندا آهن. ها بل سمجهان ٿو بابا ڳالهه سمجهه ۾ آئي. هي مهانگو ڪپڙو ته ورتو آ نه ته ظاهر آ چوي ٿو هن سلائي به ڀلي هجي نه. تڏهن ته استاد سان ملان ٿو نه ڀلي درزي ها ته ڀلو درزي آ نه. استاد پراڻو ماڻهو آ. درزيء جي مرضي آ. آهي درزيء جي مرضي آ اها ڳالهه توهان جي صحيح پر مان آهيان ٿورو پري جو آهيان نه مون کي دير نه ڪرائجو بس اهو استاد اچي بس الله تائين خوش استاد اچي 100 روپيا ڏيو ته چانهه گهرايون 100 روپيا اڳ ۾ ڏيون چانهه گهرايون نه اسان جيسين استاد اچي اڇا اسان چانهه پيون نالو به لکندو 100 به ڏندو نالو 100 روپيو سلائي جو 100 روپيو بس نه نه هي اسان جي خوشامند 100 روپيا ڏيندي نالو اهو تنهنجو 100 ڪائونٽ نه ٿيندو نه هن ۾ سلائيء ۾ نه ڪنهن ٻئي شعبي ۾ هي اسان جي خوشامند آ. واه واه ڀلي آ تائين خوشامند پر ڪائونٽ نمبر آ منهنجو بابا لکندي. تون نالو ٻڌاء پهريون پنهنجو. نالو لکو اسان جو ڍولڻ خان. ڍولڻ خان ڪنهن جو پٽ آ؟ سفر خان جو. ڪهڙي تعلقي ۾ رهندو آ؟ تعلقو وارهه ئي آهي پر پنڌ ڏاڍو پري آ. سڀ ڪجهه توکي پڇان ٿو. ضلعو ڪهڙو اٿئي؟ ضلعو Isapur. Post office? Post office Qubo Syed Khan. Qubo Syed Khan. Qubo Syed Khan. هاڻي توهان الله ڪندو ته ڪجهه ٿيندو ڪونه پر جيڪڏهن توهان مري به ويو نه توهان جو ڪپڙو توهان کي ڀائرن پيء رشتيدارن کي ملندو. واه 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 توهان هاڻي ڀلا اسرائيل سان دوستي ڇا ڪريو اڳ ۾ ئي اسان کي ماريو ٿا. انسان جي ساهه تي ڪهڙو ڀروسو آهي. اها ڳالهه آهي. آدم سڏ ٿيو دم ويو. وڏو اسان اڳ ۾ برساتون هيون ٻوڏ ۾ لوڙهيو آ وڏو اسان ڀؤ ۾ آهيون پريشاني ۾ آهيون استاد وڏا استاد وڏي جا شاگرد استاد ننڍا وري به اهڙيون ڳالهيون ڀؤ جون ڳالهيون نه ڪر اسان کي ڀؤ نه ڏي هاڻي منهنجو لٽو رکندين يا استاد جي ان کي ڏيان. استاد به اچي ويو. اچي ويو بابا. وعليڪم السلام او استاد وڏا ڇا حال آ. ڇا حال آ خوش آهين خير آ طبيعت صحيح آ. الله جا احسان آهن منهنجا بابا. ويو سائين ويو. اما هي سڀ گراهڪ آهن. ها سائين ها. ويو سائين ويو. نمبر ڪنهن جو اڳ ۾ نمبر هو. سائين نمبر ٻين جو هيو پر هي چيو مان تڪڙو آهيان مان پري جو آهيان مون کي سواري نه ملندي چنچي نڪري ويس پنڌ ڪرڻو پوندو ذري. اڇا ابا توهان ته ناراض نه ٿيندو نه ويهه ابا ويهه ويهه. حڪم ڪر بابا. استاد وڏا هيء بابا سلائي ڪري ڏي. تمام سلائي جو تون معتبر ماڻهو آهين. درزي به پراڻو ٿو لڳين. صفا ائين ٿي ويو آهين ڄڻ ٿي ويو آهين. پر بابا اڳ ۾ مان توکي لٽا ڏنا اٿم. انهن کي ٻه مهينا گذري ويا آهن بابا اهي لٽا مون کي نه مليا آهن. يار اهي تون اسان کي ڊزائين ڏسي ويو هين. اها ڊزائين اسان کي ٿورو نٿي اچي وري ڪراچي موڪلي آ. اسان اهو ڪپڙو ڪراچي موڪلي آ. ڪراچي مون ايندي ڊزائين پوء توکي ٺاهي ڏينداسين. اڇا هاڻي معنيٰ وڏو ڊگهو سسٽم ٿي ويو آهي وري معنيٰ ڪراچي ڪپڙا ويا آهن منهنجا. هو به ڪپڙو تنهنجو سٺو نه هو. هي ڪپڙو تنهنجو سٺو آهي ڪاٿان ورتو اٿئي؟ ابا هي دڪان تان ورتو اٿم. ڪهڙو دڪان؟ هي بازار ۾ دڪان هو پرتي پرتي تي وڏي وڏي مين بازار ۾ اتان. اڇا اهو ڪپڙي وارو ٿلهو هو سنهو؟ الله اڪبر چڱو هو معنيٰ ائين بس ڏسڻ وائسڻ جهڙو هيو. هن تنهنجي شاگرد جيترو هيو ٻاڏي ٻاڏي ۾ قد ۾. ڀلا اڳ ۾ ڪپڙي جو دڪان هيس يا هاڻي کوليو اٿئي؟ تون جاچ پڙتال ڪري رهيو آهين ته مان وڏو ڏوهاري آهيان. يا مان شهر واري ماڻهن جا ڪو سسٽم پاڻ وٽ رکان ٿو. توهان غلط سمجهو ٿا، سائين جو مقصد آهي ته ان دڪاندار کي اڳ اڳ ۾ ڪپڙي جو دڪان هو يا پهريون ڀيرو کوليو اٿئي. بابا مون کي ڪهڙي خبر استاد. اها ڳالهه ڪر نه چڙي ڇا ٿو. مان ننڍو هاڻي آيو آهيان شهر ۾ مون کي ڪهڙي خبر بابا مون کي ڪهڙي ڇو ٿو. هي منهنجو شاگرد اهڙو آ جو صفا ڪن پڪڙيندو آ ڪن. هاڻي تون ٻڌاء مون کي ته هن کي ڪپڙي واري کي ٻڌ ڪپڙي واري کي اڳ ۾ زمين هئي يا ڪپڙي کولڻ کان پوء ٿيس. اها پنهنجي سر کي خبر ڪونهي جو مان ويٺو مطلب ڪوڙ هڻان هن ويچاري تي. ڇو نه خبر آ توکي خبر رکندو ڪر. خبر سڀاڻي هن کي ڊريس وٺي اچان بابا. ها هاڻي بابا هو ڪپڙو تنهنجو سبنداسي اهو ڊزائين سان تو ڊزائين چئي وئي هاڻي تنهنجو لسو سبنداسي لسو. ها بابا هي لسو جيئن آهي. ائين آهي نه. ها ڊبل سلائي ڪئي آهي ڊبل. ها هاڻي تنهنجي هن ڊزائين واري جي ماپ الڳ هئي هاڻي لسي جي ماپ الڳ ٿيندي. ماپ الڳ بابا ساڳي ماپ آهي ڪپڙو به کڻي هاڻي ڇڏ ڊريگهه کي اٿي بيهه ۽ پرتي منهن ڪر. هاڻي اٿي بيهه. پرتي منهن ڪر. هيڏي ٻوٿ ڪري. اهو ڪهڙي قسم جي ماپ آهي هيڏي منهن ڪر. بابا ماپ ٿيندي نه. بابا درزي جي مرضي جيئن ماپ وٺي نه. درزي جي بابا مرضي به ايتري. هاڻي اٿي بيهه هاڻي اٿي بيهه ماپ ڏي اٿ. سڀ سڀ ڪجهه درزي جي مرضي پڇ پوئتي ڪر. توهان درزي آهيو يا مشيني آهيو؟ بابا پوئتي ڪر پاچي جي ماپ وٺندي. پاچي جي ماپ وٺندي ها ائين چڱي طرح ته ٻڌاء ته صحيح نه ڀيڻا الائي ڇا ٿي آيو. درزي الائي ڪيئن ٿي آيو الائي ڪهڙا ڪم شروع ڪيا آهن درزين جو درزي جي مرضي. هي پاچو ايترو. ها بس صحيح آهي هن جيترو جيترو آهي. اچي وڃي پاڻ ئي تون هيٺ پير ۾. بي فضيلت آهيو. اڙي فضيلت ته سکو ظالمؤ. ٻچي صحيح اٿئي ٻچي. اهو ڇا ٿو ڪرين؟ ڇتا آهيو، درزي آهيو يا ڪجهه ٻيو به آهيو توهان خبر پئي ئي ڪونه ٿي. ڪانچ رک ڪانچ دن تي رک دن تي. لاحول ولا قوت اهو بي فضيلت سوال ڇو ٿو ڪرين؟ اڙي ساهه ته کڻ نه. ساهه ته کڻڻ جهڙو ڇڏيو ڪونه اٿئي تون ڪاوڙ وڙهائڻ جو شاگرد چي ته ڏنگو آ. هل صحيح آ. ڪفن جيترو پورو اٿس. اسرائيل جا دوست جا نڀاڳئون پيا ٿا پٽيو گراهڪن کي ائين جو ڪندؤ ته ڪير ايندو توهان ڏي بابا. اڙي ائين نه ڪر ماپ غلط ٿيندي. اڙي ڇا ائين به نه ڪر هونء به نه ڪر ڪيئن ڪيان يار. بس ڪر ٻين تنهنجي دوست کي مان ابتو وار ٿو هلايان. ابتو وار ٿو هلايان يار تون به بس لڳي ٿو تون دردي نه آهين مشڪرو آهين. همت ڪر همت ڪر ماڻهو ڳالهي نه هڻ. ٻائي تالو لکيس. ٽي تالو لکي. خيال سان کيسي جو خيال ڪجو. درزي آهين يا ڊاڪٽر اسرائيل آهين ڀيڻ ظالم پريش مونکي ناهي لٽا سبرايا اڙي ڇو نه سبرايا نه بابا نه نه توبه ڪئي سي اسان وٽ جيڪو ايندو آ ائين واپس نه ويندو توبه ڪئي سي تان اڙي وٺ شاگرد وٺ سبرايا توبه وٺ اڙي هيڏي مارايو تا تان بيٺا آهيو.